امروز 13 اردیبهشته و عکسانی که دندرید مربوط ایسه به روستای سیاه درویشان و انم سیاه درویشان روباره که متاسفانه کامل خشک بوسته و ده هیچ ذره آب نره. به علت بحران آبی که اما دریم استان گیلان دورون و ا چند سال اخیرم خیلی بیشتر بوسته، آب از بوجردس، یعنی آبی که از سپیدرود سد جا باید آزاد به، خیلی دیرتر آزاد به، چون آب کمه و مدیران آب سعی کندن خیلی قطره چکانی فدد و مدیریت بکند. هنه وسی کشاورزان مجبور بوستد یا از چای عمیق استفاده بکند که اون فقط تا حد کمی کفاف دیه. بقیه هم هر کی رودخانه کنار بیجار دره، پمپ امره پمپاژ کنه آبه و تا بیجیردس ا رودخانه و تمام رودخانه‌هایی که غرب گیلان نه و فیبه تالاب انزلی دورون، هزاران هزار پمپ بنده و آب فکشد و خوشان بیجاران میان استفاده کند و هنه وسی باعث بوستده که رودخانه کامل خشک به. اما سالای پیش ما مشکلات داشتیم، ولی هیچ وقت انقدر زود رودخانه خشک نوستی. ان اولین بارشه در رودخانه به ا شکل بیرون بما. و از او طرف هم ذخیره آبی سد سپیدرود هر سال کمتر بوستن دره، چون طارم و مناطق بوجردست خوشان زمینانی که همیشه بیابان بو، زیر کشت وسیع و صنعتی بوردد و هنه وسی حق آبی گیلان سال به سال کمتر بوستن دره. در واقع اما ایته جنگ آب میان ایسه‌ایم بین استانان و ان قضیه اصلاً مدیریت نیبه. هر کی بیشتر نفوذ بداره دولتان دورون سعی کنه بیشتر آب اوسنه. کمبود آب پشت سدم باعث به که چی، اشان دیرتر آب وله کند و خیلی کمتر آب وله کند، چون بخش عظیم کشاورزی آب غرب گیلان هم حتی از سد انحرافی سیاهرود استفاده به و از طریق تونل زیرگذر شفت و چوبر ایه به سمت کانالای غرب گیلان. خب، طبق الگوی کشاورزی باید خیلی زودتر ا کار انجام بوستی، به علت کمبود آب دیرتر ا کار انجام دهد و هنه وسی مردم مجبورد خوشان کاران ها آب موجود امره انجام بدد. بارندگی هم که نریم متاسفانه و تغییرات آب و هوایی باعث بوسته که همه جوره کشاورزان سختی و مشکلات میان بیسد.